السلام علیکم گلیں چاروکا، Welcome to my channel and welcome to a new vlog. جی سنگتاں، مرچی ما اتکیں جنگل ءَ، جنگل ءَ آئیگ ءِ مول و مقصد ایش انت کہ استیں، ہر ٹیم ءَ کہ منا مطلب اے گورسوچ گیتیں، مطلب گورسوچ خیر ظاہر ہے مردم، ما مسالہ والا چیز وارتیں یا کہ مطلب سوچا کہ یا کہ شیرکنی چیز وارتیں گڑا انسان را گورسوچ گیتیں نا، ایسیڈیٹی گوشنت انگلش ءَ۔ او مطلب کہ یہ ہر ٹیم ءَ کہ منا گیتیں گڑا ما سیدھا دیم پہ جنگل۔ جنگل ءَ ما مطلب، یس، بی پازیٹیو، من دگہ چیز واسطہ نہ تو جنگل ءَ ایشی علاج ہستیں، صحیح نا؟ علاج چی؟ علاج شما گندے پشتا، یعنی کہ پیش، او ایشی ءِ مطلب تریں تاک، صحیح نا؟ پیش ءِ تریں تاک بھی صحیح، بجا، مطلب بجا بجا ایشی ءَ ما آپ ہستیں، آپاں بور بالکل تی ایسیڈیٹی ختم۔ او کانسٹیپیشن واسطہ ایشی جڑ ہستیں نا، مطلب بلوچ من وچنتے کوش۔ ویسے ایشی دو قسم ہے، ایک کرا بڈک گوشاں، بڈک خیر ملائیں کوشی جڑے۔ او کوش پدا ای کسانیں، صحیح نا؟ او یہ دوئیں ہستیں، یکی کانسٹیپیشن او قبض، سوری، کانسٹیپیشن اینڈ ایسیڈیٹی، دوئینانی واسطہ یہ بیسٹ علاج ہیں۔ اگر تی جیبا زر نیستے، نو ٹینشن، نو پرابلم، بس جنگل بیا، انجوائے کن، صحیح نا؟ خیر، اگر شما کسے ٹرائی نہ کرتا، لازم اسے ٹرائی بکنے، یہ بیسٹ مطلب علاج ہے۔ کوئی خرچہ نیستی، زیرو خرچہ اور بہترین علاج۔ جی سنگتاں، بوت کن کہ شما چہ ساری ابھی مردم، سنگت ہستی یہ چیزا بزانا، بلے منی جند پیسرا ہستی یہ چیز نہ زانتا۔ منا یاد بیتیں ما ادا ہستیں گوستگیں سالا نہ بلکہ، ہاں، گوستگیں سالا ما ادا بزگر اتیں، گڑا انچو اچانک مطلب گورسوچ اتکت، خدا بزان چے وجہ چے۔ گڑا پسا منا گو کہ یعنی من ترا ایک بلوچی علاج گوشی، یا بیسٹ علاج ہے، مطلب آ ترا بالکل زیرو خرچہ۔ گڑا یہ علاج ہستیں منا پسا سوچ دا کہ ہستیں بالکل تو اشرا استعمال کرت کنے۔ او ایشی کوش، کوش بھی مطلب صحیح ہے۔ کوش ہستیں دو چیزیں واسطہ صحیح ہے، یکی گوشنتے نا، کانسٹیپیشن اور مطلب کہ ایسیڈیٹی، گورسوچ و قبض، آ کوش دوئینانی واسطہ صحیح ہے۔ بلے ایشی پیش، تاک ہستیں، یہ صرف اور صرف گورسوچ۔ اگر شما ٹرائی نہ کرتا، یک چکر صرف ٹرائی بکنے۔ پدا اگر کسے ٹرائی کرتا، کمنٹ لازم بگوشیں کہ ٹرائی کرتا اور کیرا یہ چیز سرا مطلب ہستیں آزمودہ کرتا یہ چیز سرا۔ سمجھ چی آتی ہے؟ واہ۔ سمجھ برو۔ برو۔ اے کوشیں۔ یس، جی گلیں چاروکاں، امید کناں شمارا مرچی مئے ویڈیو ہستیں، شما اگہ ٹرائی نہ کرتا ٹرائی بکنے، و امید کناں شمارا مئے مرچی ویڈیو دوست بو۔ اگہ ویڈیو دوست بو، مئے چینل ءَ لازم سبسکرائب بکنے۔ بازیں سنگتے ہستیں چاری بلے سبسکرائب نہ کن۔ گوں مئے گوں ہستیں دستبندی کہ مئے چینل ءَ لازم سبسکرائب بکنے و ویڈیو اگہ پسند بو ویڈیو لائک بکنے۔ ملاں باز جلد انشاءاللہ دگہ ویڈیو۔ فی الحال اللہ حافظ، ہر کجا ات وش و شاداں بات۔ وشی نے؟ واہ بھائی۔